لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة. الله تعالى وبركاته، إن شاء الله راكم صافا، إن شاء الله راكم ملاح، إن شاء الله دوام الصحة والعافية. اليوم راح نشوفو ليجيستاسيون اي ديونتولوجي موديل بور لي زاتياس و بور لي اس بي بور كامل بريسك لي زوتر سبيسياليتي. راح نشوفو ملخص، نحاولو نتعلمو نقراو لي موديل، نقراو كيفاش نديرو ريزيمي، ونحاولو نخمو كيفاش يخمم البروف نتاعنا. ليجيستاسيون هو بالنسبه موديل خفيف ما فيهش بزاف، ونحاولو نركزو على بعض المواضيع ولا بعض لي ديفينيسيون اللي نحتاجهم ان شاء الله. اول حاجه نبداو بالعنوان ليجيستاسيون ديونتولوجي دروا ليجيستاسيون ديونتولوجي، هذا هو اسم الموديل. روحوا اول حاجه ديفينيسيون، شوفوا واش هما الكلمات لي مو كلي اللي نحتاجوها كوم ديفينيسيون. لو دروا لونسومبل دي ديسبوزيسيون انتربريتاتيف او ديريكتيف كي ان مومون اي دون ان ايتا ديتيرميني ريغلون ادمينستراتيف بيرسونيل. في هذه الديفينيسيون واش نحتاجو جوج كلمات، لو دروا لونسومبل دي ديسبوزيسيون انتربريتاتيف او ديريكتيف. هادو نحبسو عند هذه النقطه، نزيدو نكملو الجمله اللي بعدها. لو دروا كونستيتي دو لونسومبل دي ريغل كي ابليكي اون ليو دو دونيسيان، هذه شويه نزيدو نكملو اللي بعدها. برسك في الديفينيسيون، اذا كان لك ديفينيسيون دو دروا قول دروا اي لونسومبل دي ديسبوزيسيون انتربريتاتيف ولا ديريكتيف. نفوتو للعنوان الثاني لي سورس دو دروا الجيريان. اكيد لي سورس دو دروا الجيريان، Le droit algérien est un système de droit écrit, inspiré du droit français jusqu'au 5 juillet par Choufoukalma. Le droit algérien s'appuie sur les textes fondamentaux suivants. Il y a des questions sur les textes fondamentaux du droit algérien. Chaque texte est le texte de l'anamin, le kabar, la constitution. زوج لي تريتي انترناسيونال، و 2-3 لي سورس ديريفي ولا انديريكتي. هذو هما ثلاث عناوين لي سورس دو دروا. العنوان الكبير فيه عنوان الثاني اللي هو لو دروا الجيريان سابوي سور لي تيكست فوندامونتو سويفون. 2-1 قادر يقول لك كيما هذا السؤال، راح تعطي له هذو العناصر لا كونستيتيسيون، 2-2 لي تريتي انترناسيونو، و 2-3 لي سورس ديريفي. بالنسبة للسؤال واحد اخر، ندخلو شوية نتعمقو شوية في هذو العناوين. لا كونستيتيسيون، لا كونستيتيسيون كي جيتي اكتيلمون الجيريان كونستيتيسيون، روحو يقولك واش منين تتكون واش فيها لا كونستيتيسيون. يقولو نتايا فيها لا لوا، فيها لو ديكريت، فيها لوردونونس، فيها لاريتي. هذو أربع عناصر كاينين في لا كونستيتيسيون. لا كونستيتيسيون فيها أربع عناوين، تشدو العناوين. إذا حابين نزيدو نتعمقو نزيدو نشوفو واش كاين فيها، لا لوا لي كونستيتي دو لونسومبل دي تيكست ليجيسلاتيف دي سانك بليزيور سورت دو لوا، لوا كونستيتيسيونيل كي كون دي لوا اورغانيزاسيون كونستيتيسيون لوا اوردينال ادوبتي ا لوسيون دو مالات. إذا كان حبينا نديرو ديفينيسيون خفيفة للوا قولو ال هي كونستيتي دو لونسومبل دي تيكست ليجيسلاتيف، تحبسو نقطة هنا. نزيدو نشوفو لي بعد، أنا كامل في الكونستيتيسيون قلنا للوا كملناها، روحو لو ديكريت سا ريداكسيون سا برونجون فيان ان بوا اكسيو ليليكسيون سينيال بار بريزونسيون دو لاليكسيون بريميريسيون. الفوتو هادي مفيهاش حاجة مهمة. العنصر الثالث لوردونونس ابري افي فافورابل كونسيي ديتا، هذه شويه ثاني ما كانش فيها حاجه مهمه. اريتي البوتر مينستريال بريفكتور اومنيسيون روس كي تيون سيسيون روس ابليكي ان تليفون. سما كي نقول لك مين تركب لا كونستيتيسيون، التركيبه نتاع لا كونستيتيسيون راح تقول له انت فيها اربع عناصر، ولا يقدر يعطيك عناصر يقول لك واش هي هذه لواش تنتمي هذه العناصر، تقولوا لا لوا لا ديكريت لوردونونس و اريتي.
عنصر 2 في السورس، عنصر 2 في السورس اللي هو لي تريتي انترناسيونال اون فوا راتيفي بار لا بارلمون بار فون دون فورس اوبليغاتوار سوبيريور ان لوا. هذه ما فيهاش حاجه كذلك مهمه. 2 3 لي سورس ديريفي il fait également appelé à 1 la jurisprudence, 2 la doctrine, 3 la coutume. واش هما الحوايج اللي يدخلوا في السورس؟ راح تقولوا هذو ثلاث عناوين. عنصر ثالث principal division de droit. واش هو principe division de droit؟ اذا عطاك هذا العنوان راه يطالك سؤال فيه، نشوفوا واش هو الحوايج اللي نحتاجوهم. كذلك فيها لو دروا بينال، فيها لو دروا سيفيل، فيها لو دروا ادمنستراتيف. هذا هما الثلاث عناصر اذا كان كاين برينسيبال ديفيزيون دو دروا. لو دروا شوفوا الاولى كامل لو دروا بينال. لو دروا بينال اي لا برونش دو دروا كي ديتيرميني لي لانفراكسيون، او كاين عليها سطر لانفراكسيون. L'infraction, le droit pénal doit répondre au principe de l'égalité. L'égalité. Le droit pénal. Le droit civil. Le droit civil est celui qui réglemente les relations privées des citoyens entre eux. Il s'agit de l'ensemble des normes. Le droit pénal, c'est le droit pénal. عند لانفراكسيون. وكذلك نسحقوا الجمله الاخيره لو دروا بينال دو ريبوند او برينسيبال ليغاليتي. وفي لو دروا سيفيل نسحقوا كذلك السطر الاول نحبسوا سيتويان اونتر او. هذه بالنسبه للترخيص الاول. لو دروا ادمنستراتيف 3 3 لو دروا رونسوم دي ريغل دو دروا ابليكابل او اورغانيزم بوبليك دون بار دون جو. نحبسوا كذلك عند النقطه بوبليك. معناتها اذا كان في الاختصار برينسيبال ديفيزيون دو دروا راح تقول له دروا بينال، دروا سيفيل، دروا ادمنستراتيف. دروا بينال خاصه تيرميني لانفراكسيون، السيفيل خاصه بريفي دي سيتويان انتر او، دروا ادمنستراتيف خاصه باللي ريغل دو دروا ابليكابل او اورغانيزم بوبليك. هذه بالنسبه لي هذو ثلاث عناصر. نكملوا مع صفحة جديدة لوا نميرو 85 05 فيفري 1985 في برينسيب. روحو لتيتر. هذا واش الحوايج اللي نحتاجوهم كتلخيص؟ تيتر واحد برينسيب ديسبوزيسيون فوندامونتو، شابيتر واحد برينسيبو، ارتيكل واحد ريبريزونس لو لوا، ارتيكل دو ما فيهاش حاجه مهمه، لي زوبجيكتيف اون ماتيير دو سونتي فيزون لا بروتيكسيون دو لا في كونتر لي مالادي اي لي ريسك انسي كو لاميلياسيون دي كونديسيون دو في ترافاي نوتامون بار. قدر يعطي لك هذا السؤال لي زوبجيكتيف اون ماتيير دو سونتي فيزون لا بروتيكسيون دو لا في دو لوم كونتر لي مالادي اي لي ريسك انسي كو لاميلياسيون دي كونديسيون دو في اي دو ترافاي نوتامون بار. كمل عطاتلو هادو الخمس عناوين: لو ديفلوبمون دو لا بريفونسيون، تطور لا بريفونسيون، لا ديستريبيسيون دو سوان ريبوندي او بوزوان دو لا بوبولاسيون، لا بروتيكسيون سانيتير، لا جينيراليزاسيون دو لا براتيك دو ليديوكاسيون فيزيك، ليديوكاسيون سانيتير. هادو هما العناصر اللي ممكن يعطيهم لك ولا يقولك الارت 3 ارتيكل 3 واش فيه لي برينسيبو فوندامونتو. بالنسبه ل راح تقول لك السؤال هذا ثالث واش يقول لك؟ اعطيني هذو العناصر راح تشفى عليهم نتايا. لا العنصر الاول راح تشفى ليديكاسيون سانيتير، هذه هي سهله. جينيراليزاسيون دو لا براتيك دو ليديكاسيون فيزيك، اي كانت كاينه كلمه ليديكاسيون سانيتير راح تحاول تطلعها في دوزيام بوزيسيون. لا جينيراليزاسيون دو لا براتيك دو لا ليديكاسيون فيزيك. العنصر ولا النقطة الثالثة لو ديفلوبمون دو لا بريفونسيون، ساهلين. لا بروتيكسيون سانيتير، والكلمة الأخيرة صعيبة شوية، لا ديستريبسيون دو سوا
répondait aux besoins de la population. Photo Arts 4, le système national de la santé défini comme l'ensemble des activités et des moyens destinés à assurer la protection et la promotion de la santé de la population. Le système national de santé Oshawa. A rappelé le système national de la santé. Oshawa est défini comme l'ensemble de l'activité et des moyens destinés à assurer la protection et la promotion de la santé de la population. هذو هما الكلمات اللي تسطروا عليهم في لو سيستيم ناسيونال دو سونتي. الفوتور العنصر الخامس، خمسة ارت. لو سيستيم ناسيونال دو سونتي اي كاركتيزي بار، قادر يقول لك لو سيستيم ناسيونال دو سونتي اي كاركتيزي بار. واحد لا بريدومينونس اي لو ديفلوبمون دو سيكتور بوبليك، انا في ارت خمسة. اون بلانيفيكاسيون سانيتير، اعطي له رؤوس اقلام. La prédominance et le développement du secteur public. En sortant une planification sanitaire. L'intersectoriel dans l'élaboration a des le développement des ressources humaines. La complémentarité des activités des professions de prévention. L'ensolibadou des services de santé décentralisés. En solibado, l'organisation de la participation active et effective de la population à la détermination et la discussion du programme d'éducation sanitaire. L'intégration des activités de santé, quel que soit le régime d'exercice. Le système national de santé. Le système national de la santé. Une photo lanceur et badou. Décret textuel numéro 5 de l'établissement. Chapitre 4, corps de l'infirmier de santé publique. Le corps des infirmiers de santé publique comprend 5 grades. Art 38. Normalement, on va faire un petit stylo et on va faire un petit stylo. Le huège est le raccourci. تأكدوا عليها في هذا الملخص. Art 38. Le corps des infirmiers de santé publique comprend 5 grades. كاين 5 الجراد. هذه حاجة تركز عليها. لازم تعرف الجراد بالنسبة لل ESP. ESP le grade infirmier brevetté mise en voie d'extinction. Le grade deuxième le grade infirmier diplômé d'état. Les deux. Le grade d'infirmier de santé publique, le grade d'infirmier spécialisé de santé publique, le grade 5, le grade d'infirmier major de santé publique. À 5 grades, راح تحفظهم كامل. Le grade d'infirmier نفسه تتعود major spécialisé de santé publique, diplômé d'état, brevet mise en voie d'extinction. هذه ماشي مش لازم تحفظها. تشفنا على هذو الخمس كلمات. C'est bon. هذا هما الجراد دو باراميديكو على الاي اس بي. سيكسيون 1 ديفينيسيون دي طاش 39. لي زانفيرمي ريت سون شارجي نوتامون دو سيسيس دي بريسي. موش راح يعطيك موش راح يقول لك كل واحد اعطيني الخصائص تاعو. نتايا كبدايه تعود على الاقل عندك معلومات شامله على لي جراد العناوين تاعها. ارت 40 Autre les tâches développées en infirmière de retraite, les infirmiers de retraite sont des chargés de direction, précisément des soins développés à ce titre. Ils sont chargés notamment à participer à Art 41. Les infirmiers de santé publique sont chargés notamment de participer au maintien, à la restauration et à la promotion de la santé physique et mentale des personnes. Akid, ISP, je vais vous parler de la question de l'ISP. Art 41, les infirmiers de santé publique, Akid, je vais vous réalisation des soins infirmiers ou contrôler et évaluer les surveillances d'évaluation de l'état de santé de patients. Je vais vous dire que de l'ISP. Je vais vous participer au maintien de la restauration et la promotion de la santé physique et mentale de personnes, les patients. Réaliser des soins infirmiers, le montage de propre mission, contrôler et évaluer les surveillances et l'évolution de l'état de santé de patients. تقدر تشوفوا عليهم
On s'est lâché l'occasion et surveillant pédagogique et l'étudiant et les stagiaires. Art numéro 20. Autre les tâches. Autre les tâches dévolues à l'infirmier, mais je ne sais pas. Notamment les soins complexes et spécialisés, mais je ne sais pas. De participer à la formation paramédicale, mais je ne sais pas. Mais je ne sais pas. Art 43. L'art 43. Autre les tâches dévolues. Infirmiers spécialistes de santé publique, les infirmiers majeurs de santé publique sont chargés notamment élaborer et réaliser en liaison avec l'équipe médicale projet de service. Infirmiers spécialisés de santé publique, l'infirmier major, les tâches de Section 2, conditions de recrutement de promotion. Art 43, sans promotion à qualité pour nos diplômes d'État. Par voie d'examen des professionnels, mais je m'en ai 5 ans, année de service effectué en qualité. De au choix, après inscription sur la liste de la limite de 20%, mais je m'en ai même. Art 45. Rahul Art 45. Sur le recrutement de promotion à qualité d'infirmiers de santé publique, ou sur titre, les diplômes des instituts nationaux de formation supérieure. Par voie concours, je vois l'habitage de 5 ans. C'est le meilleur coup de grade. Le grade, à l'aqal, bien de 5 ans, il y a 5 ans, il y a tout le monde. Une photo, l'ensemble de l'akhir, de le résumé, droit et obligation de fonction de la santé. Garantie, droit et obligation de fonctionnaire, chapitre 1. Garantie droit de fonction. La liberté de client de fonction de celui qui lui incombe. Ma fiche Mohima. Art 27. Aucune discussion. Ma fiche Mohima. Art n'y a une addition et une organisation. Ma fiche Mohima. Art 27. La carrière de fonction. Cardinal en matière de compte. Ma fiche Mohima. Kedelik. Art 30. L'état utilise la protection fonction contrôlée. Fonctionnaire à droit fonction de la banque oui, art 33 art 34 بمعنى اخر كي نقول لك مش مهمه ماهيش مهمه بالنسبه للدراسه نتاعك رانا نحكو كريزيمي بور ليكزام كاين اللي ما عرفوش بالك يلخصوا ولا ما عرفوش واش يقراو كاين حوايج اللي تهم في الوقت الحالي وكاين حوايج اللي مع الوقت راح ترجع ليها في البراتيك نتاعك ولا في الخدمه نتاعك ولا بعد ما تخرجوا ان شاء الله كاين حوايج من هذو لي شابيتر راح تعاود ترجع وراح تعاود تحتاجهم مش قصدي كي نقول انا ما نحتاجوهاش معنى ان ما نحتاجوهاش ما نحتاجوهاش في الوقت الحالي كايتيديون كاين حوايج لي يركزوا عليهم لي بروف ارت 35 فونكسيون اكزرسيس دو روس بيسيون ارت 36 فونكسيون دو دو غرافون ارت 37 ارت 38 كذلك ما نحتاجوهاش حاليا ارت 39 روحو شابيتر 2 اوبليكاسيون دو فونكسيونير ارت 40 دون لو كاد دو ديكسيس دو فونكسيون فونكسيون دو ريسبير دو ريسبير دو ماهيش مهمة ارت 41 كياتيف توت لي بارتيف ارت 42 فونكسيون دو رانا نمشو معاهم بالارت بالواحد ارت 43 فونكسيونير كونسكور ماهيش مهمة توت فوا لي فونكسيون سون اوتوريزي اكسيرسيس Enseignant de recherche, dans ce cas, la fonctionnaire peut employer dans la publication. Rahul Art Rabarabin. Nous repostons les dispositions à ligne première à l'article 4. Les conditions et les modalités d'application de l'édition article sont fixées par voie réglementaire. Art Rabarabin. Ce plan va rendre le pays de l'édition en action. Les deux pays, 7 à 40, lorsque la conjonction de l'action exercice.
اوكي ما فيهاش حاجه مهمه لابسونس دو ديكلاراسيون اون سي تي اف بوسيبل تو كونتين ديس بون ديس بي تي تو كاب ايت لاستين مون بروبليمس راح الارت 47 تو توت فونكسيون كل سوا ريكوموند ام اي ريسبونسابل دكسي لي تاس سويفون ما فيهاش حاجه مهمه ارت 48 لو فونكسيونير تيني دي كريت بورتال لا دو تيون دي اور دي سيت سيرفيس او كان دوكيمون في formation de reconnaissance ou qui a été l'occasion d'exercice de fonction et ne peut être délayé de sécurité fonctionnelle ou autorisation. Alors l'art sarabin, le fonctionnaire et les protections de la sécurité de l'art. Art 50, le fonctionnaire est tenu pour le cadre d'exercice de l'appartenance. Alors l'art 51, le fonctionnaire de droit économique, le art, le étranger en service. L'art 52, le fonctionnaire doit agir avec précaution. Art 53, le fonctionnaire est tenu d'agir avec. Art 54, ce point est poursuivi sur l'interdit de fonction soit aussi un élément par personne interprétée en contact d'une prison effectuée dans le cadre de. Son art 54, le hâte l'an, machine à Kamel. الموديل تقريبا الحوايج اللي ركزت لكم عليهم حاولوا انكم تراجعوهم بالنسبه للاكزام ليجيلاسيون ايديونتولوجي هذا بالنسبه للموديل اذا كان ما عندكمش الموديل راح نخليكم في صندوق الوصف الرابط باش توصلوا لهذا البي دي اف حتختلف الدراسه بين معهد ومعهد ممكن من ناحيه الشرح ولا من ناحيه الملخصات ولا من ناحية التوقيت ولا أي أوراق بالنسبة لشاك موديل إذا اللي عنده ليجيستاسيون راديونتولوجي موديل واحد آخر معرفش يريزيميه ولا معرفش يلخصه يحاول أنه يخليه خليهنا في بواط إيميل ونحاولو نخدمو له ريزيمي كيما خدمنا لهذا الموديل لهذا الليلاف واي اسئله اي مواضيع خلوها لنا في صندوق الوصف ونحاول ان شاء الله نخلوها نخدموها في اقرب وقت ان شاء الله وصلنا لنهايه الموضوع ان شاء الله ما نكونوش طولنا عليكم بزاف في الفيديو ان شاء الله تكونوا استفدتوا ولو قليلا واللي ما عندوش القناه ولا اللي مازال ما دخلش القناه يحاول انه يدخل ويبارطاجيها مع كامل ليكيب اللي معاه في مواقع التواصل الاجتماعي وصلنا لنهاية الموضوع طلبنا في أرواحكم وسلام. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة.